الحمدللہ ابو جان اور چاچو جی عمرہ دی سعادت حاصل کر تے واپس آ ڳئے۔ ملتان انٹرنیشنل ایئرپورٹ تے کھڑے ہاسے تے سمی بھائی ہݨ وی اتھے کھڑے ہن تے مل ڳئے نے وی، ماشاءاللہ، ٹھیک۔ تو فائنل ہم ایئرپورٹ پہ پہنچ چکے ہیں اس وقت۔ تو ہمارے ساتھ یہ ننھے منے دو ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت پہ چنڳے، بالکل فٹ فاٹ ہی وے۔ اچھا جی دوستو، اڄ بالکل میں ریڈی تھیا کھڑاں اوکھا تے فجر فجر منہ شدھ ہو ڳیا می تے کپڑے شپڑے وی چنڳے پا ڳئے می۔ جی دوستو، تے میں ویندا پیا الحمدللہ ملتان ابو جان کوں گھنݨ۔ ابو جان عمرے پاک توں واپس ولے آندن تے انشاءاللہ ہݨ پئے اس کوں ویندے گھنݨ۔ تے میرے نال بھائی ویندا پئے تے نال چھوٹے ٻچے ویندے پئن، نکے ننھے منے، تے نال علاقے دے پئے جیڑھے ساݙے دوست ہن، آصف خان ہوݨی، او نال ڄلدے پئن، کیونکہ اس دے ابو ہوݨی آندے پئن، نال ساݙے ہمسائے ہن پئے ہک، تے اساں ویندے پئے اس ٹائم اساں انہاں کوں گھنݨ انشاءاللہ۔ تے تساں ساݙے نال رہسو تے اساں تہاݙے نال رہسوں، ٹھیک ہے جی دوستو۔ تے وت اڄ دا مزیدار جیہاں سفر شروع کریندے پئے ہیں۔ تے سفر شروع کرݨ توں پہلے جیڑھے جیڑھے میرے یوٹیوب چینل تے یا فیس بک پیج تے نویں ہن تاں سبسکرائب تے فالو ضرور کرݨا نہیں بھولݨا، ٹھیک ہے جی۔ تے محبتاں ہن جیکے دوستاں دی، ہݨ پئے چلدے۔ دوستو، اساں اتھاں مالاں دکان تے کھڑے ہیں، مالاں پئے گھندے ابو ہوݨی کیتے، نال چاچو ہوݨی کیتے، تے اتھاں پہنچ ڳئے کوٹ سلطان۔ تو فائنل ہم ایئرپورٹ پہ پہنچ چکے ہیں اس وقت۔ تو ہمارے ساتھ یہ ننھے منے دو ہیں، رومان اور افنان، سلام کرو۔ تو ہم اس وقت ایئرپورٹ پر ہیں اور ابو کو پک اپ کرنے جا رہے ہیں۔ یہ ہے ملتان انٹرنیشنل ایئرپورٹ۔ تو آج جو ہے میں یار، ٻہوں ہی خوبصورتی ہے پئی ٻہر دی، چیک کرو پارک، ٻہوں ہی مزیدار بݨی ہوئی ہے پارک، صفائیاں تھیندیاں ویندیاں مکمل۔ یہ اندرون ملک روانگی، یہ ایئرپورٹ کے ہم اندر ہیں اس وقت۔ تو میں بچوں کو ساتھ لے کر اوئے، مزہ آندا پئے؟ ہیں؟ دیکھو۔ ہیں؟ کجھ؟ سدھا، سدھا لوا، سدھا لوا، سدھا۔ اوئے، توں خوش ودیں؟ ہیں؟ اے تاں مزہ ہی ودن تھئے۔ چاچو دے نال انجوائے کریندے ودن۔ فون میں کہوݨ لڳے تے بھاں تے سرے نہ کھڑن۔ میں انتے آیا ودام تے لیکن حاجی صاحب ہوݨی او پہنچ ڳئن یکے۔ میرے توں پہلے، میں انہوں میں انٹری مریساں، انہوں خوش آمدید آکھساں، لیکن او میرے توں پہلے انتے پہنچ ڳئن۔ اچھا جی، ماشاءاللہ، حاجی صاحب، او تاں سامݨے مل ڳئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے سمی بھائی ہݨ وی اتھے کھڑے ہن تے مل ڳئے نے وی، ماشاءاللہ، ٹھیک ہے۔ خیریت، تو کر دے۔ سناؤ حاجی صاحب، ٹھیک ہے؟ خیر نال پہنچ ڳئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے، چکر دے دے ریڈی تساں۔ ہیں؟ میں تو دھکا لا نہ چھوڑاں۔ گھر پہنچ نہیں ویسو۔ ہاں، جلو پئے۔ جلو پئے، جلو پئے۔ اے، مزہ آندا پئے۔ ریڑھی چئی جلوں۔ ہیں؟ اے ہݨ میں پیا ریڑھی چلیندا۔ اے۔ تو جی دوستو، ابو کوں اساں الحمدللہ پک کر گھدے فائنل تے ہݨ انشاءاللہ بھائی میرے نال ودے ڈاکٹر عمر بھائی تے اساں ملتان انٹرنیشنل ایئرپورٹ تے کھڑے ہاسے تے میں آکھیا بھائی کوں نال ایڈجسٹ کروں چا۔ ٹھیک ہے، ٹھیک۔ تے اس توں بعد ہݨ اللہ پاک خیر کریسی، ہݨ ݙیکھاں ولا پچھے ہی ونڄوں بس کیا ہے، تاں آوݨا ہے تاں ونڄݨی، ساݙی آوݨی ونڄݨی ݙٹھیاں کرو، بابا ایہو کجھ ہوندی ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، نال ساکوں سلامت رکھے تے اللہ پاک ہر مسلمان کوں حج کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ اچھا جی دوستو، فائنل الحمدللہ اساں مکمل ویڈیو وغیرہ بݨا گھدن، وی آئی پی مزیدار۔ تے اس توں بعد اساں ہݨ پئے ویندے گھر دو۔ تے ہݨ ابو ہوݨی کوں اتھوں چا گھدے، نال چاچو ہوݨی کوں وی، تے نال ولا اس توں بعد جیڑھے اے نال ہن۔ تے ہݨ اساں پئے گیٹ دی انٹری ٻاہر کریندے۔ مطلب گیٹ توں آؤٹ تھیندے پئے ہیں۔ تے اچھا جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں گھر خیر نال پہنچ ڳئے ہیں بالکل۔ تے ابو جان ہوݨی نال ودن تھئے، تے نال اپݨے پتریر، چاچے، یکے، الحمدللہ۔